WhatsApp'ta. من نتشتم کش تلفن خطته شرایطم برام برادر جون حرکت میکنه من اسیر خانم میگیرم 4300 روبل آخر خانم پریز از 800 روبل شرایطم برام برادر جون حرکت میکنه من اسیر خانم میگیرم 300 روبل آخر خانم پریز از 800 روبل که قیام 356 و علیکم سلام علیکم اکم این بچه خوبی نه که واتساپ گذاشته سمون تلفن تا میگم شعرهای نرمه رمال برادران جون حرکت میکنه من اسه رقم میگیم 300 روبل مخشبتر پلیز بگلی شد و 800 روبل شعرهای نرمه رمال 1-2-4-7 نمینویسیم خوش مردم رمال 300 روبل نرخی رقم پلیز بگلی شد و 800 روبل مرحبا 1-2-4-7 برابر مزاقته بتش کنم 1-2-4-7 هم نرسن شعرهای نرم مرحبا زاقته بیت کنشن برا بگوش ها تویا برا بگو زاقته بیت کنم سبیرم شعر بچه ها مرحبا 1-2-4-7 هم نرسن 1-2-4-7 1-2-4-7 برادر جون مرحبا 300 روبل نرخی رقم پریز از 800 روبل افیره 902 به افیره گرم میکنیم خوشماله ترینکای توجیکی 1-2-4-7 هم نرسن شعر بچه ها مرحبا بله و علیکم سلام ماشي بکنم حوض یادگیری نه حوض داده ما سر گذاشتن که خود نمیسته اوکی گرم نیستم تا آخر افیرم 3-5-6 حرفی بودم حال تا
من اختا پس یعنی میگیرم. من گاوستم. من چرا نه می نویسیم یک ده چهار هفته میگیریم برادر جان، یک ده چهار هفته میگیریم کارتر هم میکشیم 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوش من نرمد بنویس جو تا بگی شیر بچه. شیر بچه بنویس جو تا بگی یک ده چهار هفت خوگه، یک ده چهار هفت. شیروی نر یک ده چهار هفت هم می نویسیم، یک ده چهار هفت. شیر بچه ها ما را ما 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. چهار هفت سلام و علیکم سلام و کم شیر موخ شمالی. رقم یک ده، رقم یک ده 1800 که خیلی. شیروی نر رقم یک ده را میگیریم کارتر هم میکشیم. ده رقم دیگه یک ده گفتی چه زکی بود که برادر جون یک ده را میگیریم کارتر هم میکشیم. شیروی نر مرمد رقم یک ده 1800 دیگه که هم شیر بونم. پرش نشتو رقم یک ده را می نویسین شیروی نر مرمد. ده رقم دیگه کارتر هم میکشیم رقم یک ده. شیر بچه ها مرمد. رقم یک ده را میگیریم کارتر هم میکشیم. شیروی نر مرمد یک ده. ده رقم دیگه شیر بچه ها. برادرای جون یک درم میگیریم کارتر هم میکشیم افیره نو سردودیم. افیره نو سردودگیم یک ده خولیه. شیرای نرده رقم دیگه یک ده. 5 نفریم یک درم میگیریم دست روشنی کارتر هم میکشیم. برادرای جون مرمد یک ده. ده رقم دیگه شیر بچه ها. مرمد ده رقم دیگه دست داده میشیم برادرای فیرن او سردودگیم 300 روبل نرخی کارتا پریز 1800 روبل یک ده می نویسیم. ده رقم دیگه ده می نویسیم که رقم را میگیریم کارتا را میکشیم. حرکت که شیر بچه بنویس جو تا بگی. یک ده خوشمندش بنویسه شیروی نه مرمد. خوشمندای ترینکای توجیکی 300 روبل نرخی رقم پریز 1800 روبل یک ده خولیه ده رقمه که دیگه موندگی. خوشمند باشی بنویس جو تا بگی شیر بچه.
شعر نرمار آمد یک د بنویسیم. د رقم دیگر یک د میگیریم کارتر میکشیم. خوشمنده ترینکای توجیکی مرمه رقم یک د شیر بچه ها مرمت خوشمند باشه می نویسیم. برادرای جان یه حرکت یک دیده می نویسیم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. یه حرکت چه شیرای نه یک ده خوشمندش می نویسیم. خوشمنده مرمت یک ده 6 نفریم برادرای جان افیر نو سر دادگیم افیر گر میکنیم. افیر اگر میکنیم یک دره می نویسیم. خوشمنده ترینکای توجیکی مرمت یک دره میگیریم شیر بچه ها کارتر میکشیم. خوشمنده 300 روبل نرخی رقم های پریز 1800 روبله. خوشمند باشه بنای زیادتر بگی یکم ببینید در تقدیر نصیب خودت بگیری شد. شعرهای نرمه آمد یک دره می نویسیم. شعر بچه ها 300 روبل نرخی رقم های پریز 1800 روبله. مرمت خوشمنده ده رقم دیگه دم می نویسیم. شعرهای نه خوشمنده ترینکای توجیکی یک ده رقم دیگه شعرهای نه 300 روبل نرخی رقم های پریز 1800 روبله. یک ده می نویسیم. خوشمند باشی بنویس شعر بچه جوتا بگی. ده رقم دیگه شعرهای نه یک ده بگی. اکن دره خوش اومده. اکن دره دمجواسی اکن خوش اومده اکن من. اکن دره مونده یک ده بگی. آزمی فرام گپش نیست اکن من. گپش نیست. سلام و علیکم سلام اکن من خوش اومدم. اکن اندره که پول شامل پرتر کارتر هم میکشم شیر بچه ها. که اندره کم ترش خوشه بگیر کم چکتر 600 پرتافت اومده که الحمدلله اومده که من یه منو برنامه برای حسابش کنم که گفتم بشه یک دست
بسیار کارت های توبری بوده برادران جان. یا بچه رزا پرد شروع میشم میکشمش. کلمه که میزنی باشه شما. چرا بکنم کنید؟ من کردم پروسته. چه پروسته؟ خون کردیم. اگه گفت ندارم کم نریده. خون شد. اگر قیاسه پانشش نصدری اگر شیوان چولها ادو تصدری اگر دری یک دنولی کدومت بزنه اوش چپا. نه که من بینیم در تقدیر خدا نه کم داره. کی میدونه نه. رقم 1 20 رقم 2 30 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 کندره جون اوشکی جون چاو بسی اوشکی جون چاو رقم 3 5 6 پفتوره اکندره پفتوره اکندره گاب نیست کم پفتوره اکندره و علیکم سلام اکا و علیکم سلام اکای چون دیلفین همه پفتوره همه چه پفتوره چی؟ کی؟ هزار اشتاد هزار بیستاد شما گاب نیست اکای چون دیلفین اگر قیاسه پانشش نولی اگر شیوان چولها 600 اگر دری یک ادو تصدری کدام بزنه اوشکی جان شما رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 اکه هم شیروان اوشکی جان چاو با 22 گرفت شد 3 5 6 پفتور تا آخیر افیره برادرای جان پفتورا میرسیم اکه خیام پفتور باشه پول پرتاکه خیام پفتور باشه پول پرتاکه آشوا کدام میزنه آشک جان شوا پفتور اکه اندره رحمت اندره اکه کی اکه خیام جان پرتاکه 1800 دیگه پرتاکه مقصد پفتور باشه ما پس شف آمد کردم 1200 داری رقم 1 دادم مینویسن شروع نر مرمد رقم 1 10 نفره بعد سب دانویس 1200 داری اکه اندره 3 5 6 پس یعنی پفتوره 4 7 رقم 1 10 اک 1800 دیگه خیلی چند کس بودی که دستیم دی کس بازی کرده 3 5 6 مقصد آدمش دینی میدرنه تماشا داره نمیر 3 پس این تا آخر افیره پفتوره رقم 1 2 می نویسیم رقم 1 2 را میگیریم کرتر هم میکشیم شیر بچه ها مرمند اگه قیام دمجه باشی اگم چی نویس مقصد مردم باور کنن که همی 3 5 6 اخته برادرها یکی در همه نویسه میگیریم کرتر هم میکشیم خوشمندای ترنکه تاجیکی مرمند شیران رقم 1 2 اینو یک کرد مقصد 3 5 6 تا آخر افیره همه پس اینه گرفته گیشه 1 2 همه نویسن شیران
رقم یک د مرمت شیر بچه ها، یک د. شیرهای نر یک د را می نویسیم، میگیریم کرته را میکشیم شیر بچه ها. شیرهای نر مرمت 7 نفریم، رقم یک د خولیم. سلام و علیکم سلام اکای شهزاد، خوش آمده اکا. شیرهای نر رقم یک د را می نویسیم، میگیریم کرته را میکشیم. خوشمان باشه نویسید شیر باشه. رقم یک د. در رقم دیگه را می نویسیم. برادرای جان مرمت یک د خوشمان می نویسیم شیرهای نر. 10 نفر برادرها 10 نفر می نویسیم، رقم یک د را میگیریم کرته را میکشیم. مرمت خوشمندای ترینکای توجیکی. ده رقم دیگه را می نویسیم، ده رقم دیگه را. برادرای جان 8 نفریم، ده رقم خولیه شیرهای نر مرمت 300 روبل نرخیه، رقم پریز 1800 روبله. یه حرکت چه میکنه شیرهای نر یک د را میگیریم کرته را میکشیم. برادرای جان مرمت ده رقم دیگه در روی کن خواه یک د این مرمت می نویسیم، میگیریم کرته را میکشیم. برادرای جان 7 نفریم، حرکت میکنیم یک د ده رقم دیگه شیر بچه ها مرمت 300 روبل نرخیه، رقم پریز 1800 روبله. یه حرکت 10 نفریم شیرهای نر 10 نفره می نویسیم. شیرهای نر ده رقم دیگه یک د بازی را زدشکه نمیکنه. شیرهای نر مرمت یک د خوشمندو می نویسین شیرهای نر. یک د را بگی یک د نصیب خطه میزنه. 8 نفره می نویسین، رقم یک د خولیه شیر بچه ها 300 روبل نرخیه، رقم پریز ویگلیش 1800 روبله. مرمت خوشمندو. دو هفت رقم 7 نه اکه عبدالله جان یک د. اکه عبدالله جان یک د. دو هفت پره اکه 7 اکه هم شیروانه. رقم یک د اکه عبدالله. رقم یک د خوله بگیریم دکه. گر ها بگی دلشی بره. نه رقم یک د را می نویسیم. یک د شیرهای نر مرمت گرد نیست یکه. شیرهای نر می نویسیم برادرای جون مرمت. حرکت میکنیم بازی کنم بتش هفته. اکه عبدالله دو هفته بازی میکنه، این اکه کی انوشیروان میگه اگر بازی کنه بتش هفته. دو هفته که بازی میکنه اکه.
اکه عبدالله جان بنویسین اکم. یک درا می نویسین شیرونه خوشمانه بده اکه عبدالله. رقم یک درا می نویسین. خوشمنده 11 نفر من آمد. یک ده رقم دیگه ده می نویسین شیرونه 300 روبل نرخی یا رقم پریز بگیریش 1800 روبله. یک ده خوله خوشمنده من آمد. شیرونه رو یک حرکت میکنه می نویسین. خوشمنده ترینکه توچکی من آمد. شیرونه یک درا می نویسین. شیر بچه ها بازی را زدشکن هم میکنه می نویسین. رقم را میگیریم کارتا را میکشیم. شیرونه من آمد رقم یک ده. شیر بچه ها حرکت میکنه یک درا میگیرین کارتا را میکشیم. من آمد شیر بچه ها 10 نفریم رقم یک ده خولیه. خوشمنده ترینکه توچکی من آمد. یک ده. 10 نفریم ده رقم زدشکه کده استودیم. شیروی نر من آمد. ده رقم دیگه یک ده می نویسیم. خوشمنده 10 نفریم یک ده خولیه. یه حرکت چه میکنه شیر بچه ها 300 روبل نرخی رقم پریزی بگیریش 1800 روبله. ده رقم دیگه ده می نویسیم. بازی را زدشکن نمیکنه. شیروی نر یک ده می نویسیم. شیروی نر یک ده خوشمنده من آمد. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. رقم یک درا می نویسیم. 10 نفریم شیروی نر یک ده زدشکه کدستیم. به این نگاه کردم برادر و افسایی بیادم چی نمیشه تو حرکت نکنه. شیروی نر من آمد یک ده می نویسیم. شیروی نر خوشمندای ترینکه توجکی. یک ده. آخه چسبه وشتینه برادر رو حرکت میکنه می نویسیم.
شعرهای نه رقم یک ده 7 نفره می نویسیم. خوشمندو ده رقم دیگه ده، ده رقمه که دیگه ده غیرت میکنه می نویسیم. کارتره میکشیم یک ده 300 روبل نرخیه رقمه برادر و پریز 1800 روبله. خوشمند باشید 10 نفره می نویسیم یک درم میگیریم. شعرهای نه ده رقم دیگه یک ده می نویسیم. شعرهای نه ده رقم دیگه یک ده کدام خوشمنده بنویسه برادرای جان. شعرهای نرمه رمد رقم یک ده خولیه. ده رقمه که دیگه شعر بچه ها یک ده رحمت الله علی محمد و 100% گب نسر کرد. شعرهای نر یک درم می نویسیم. خوشمنده ترینکه تاجیکی خب نمیکنیم. یک درم میگیریم کارتره دست رو چی نمیکشیم. یک ده برادر رو خب نمیکنیم شعرهای نه. ده رقم دیگه در می نویسیم برادر رو یک ده چی؟ سلام رد اکای سیاوش بازی کنی گب نیستن. بازی کنی گب نیسته. مقصد کدام ویگریشگاه نمیسال رقم ده ای 3 میکشم، رقم 3 ای 4 میکشم، رقم 5 ای 6 میکشم. اگر بازی کنی یکم میکنم، اگه بازی نکنی یکم رقم یک میرم دلچه. شعرهای نر یک درم می نویسیم. یک ده شعر بچه ها مرمه 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. شعرهای نر مرمه یک ده خوشمندو مرمه 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. اگه سیاوش بازی کنی مرمه 10 نفره رقم یک ده خودیم میشینیم برادرها یک ده گفته 8 نفره برادرها یک حرکت میکنیم میبریم یک درم میگیریم کارتر هم میکشیم. شعرهای نر یک درم میگیریم کارتر هم میکشیم. خوشمندو یه حرکت برادرها جون یه حرکت میکنیم مینویسیم. شعرهای نر مرمت مینویسیم. خوشمندو
مارا بچه یک ده که بوس یک ده این نرد بینم اکم خوش اومدم که بوس تا بگی یک درم که بوس جون سلام چه خیلی هیچ خیلی کم خیلی بودید کرینکه تو دیگه 300 روبل نخ کرده پریز از دور 600 اومده خیلی بوس خوشم اگر که او 3 5 6 900 داری اگر همشه رو چورها هدول 800 داری اگر باز یکی دل نوله کدام میدونم شما کدام بزنه و شرکی جان شما 1 2 3 4 یا بود دیگه خون نسخشم بره اگر که او 3 5 6 900 داری اگر همشه رو چورها هدول 800 داری اگر باز یکی دل نوله برادرها جون کدومه که میزنی اوشک جون شما از 800 روبل رقم 1 20 2 11 3 10 4 21 5 20 6 20 7 12 رقم 4 21 تمام یا رقم 4 اوکی که شیروان اوشک جان شما دیگه بیشتر نیست سلام علیکم و علیکم سلام اکا جو هسته ها میویم اکا جو هسته اکا هم شیروان اوشک شما رقم 3 5 6 اکا که پفتاره هوز اکا دیدم کو پفتاره بنویسن پفتاره بنویسن شیروی نه پفتاره بنویسن اکایی که اکای انوشیروان کتی اکای بوش بنفشه شیروی نه یه حرکت کنه نشه پفتار پس رقم 1 ده خوری اکا اکای علی رقم 1 ده رقم 1 ده رمگیری اکا 1 دقیقه اکا علی پول پاتا اکا علی پول پاتا بابا بیو اکا علی پول پاتا که سلام میکشم هزار بسال من قبول اکا قبول اومد اگه اکا علی جان بوشا خونشا اگر که او 3 5 6 نوله اگر همشه رو چورها 3 داری اگر علی یکی دل 800 داری کدام بزنه اوشک جان شود
یک دو سه چهار پنج شش هفت. من اموی میکنم در تقدیر که نصیب کدام بشه. رقم یک 21 رقم دو 22 رقم سه 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 2 6 22 22 وارن صدی وارن صدی شعرهای نرم می نویسیم. وارن صدی می نویسیم. پس پرتوش گاب نیست 3000 داری می پرتو 1 3 4 5 7 برادر وارن صدی 2 minut اصیل اجدار میکنم خوش من باشه نویسم. شعرهای نرم آمد وارن صد رو بدیم می نویسیم. شعرهای نرم نه صدی وارده می نویسیم. خوش من دو نیسته نباشه می کشیم. شعرهای نرم خوشمانه سه وارا رقم 2 10 بده. رقم 6 10 بده. هر دوش 10 2 6 2 6 2 6 رقم 2 20 بوده. 6 10 بوده. 2 که علی با 20 اوش چوان 3 5 6 پفتوره. اگر کیون پفتار باشی پول پفتار کنم. شعرهای نرمه نویسیم برادرای جان مرمه. اگر علی نویسه که جو تا بگی 12 نفره می نویسیم. شعرهای نرمه نویسیم برادرای جان. اگر کیون گرفتگی مکن رقمات هم 100 پول پفتار 4 5 گیر 3 5 4 5 6 گیر 3 5 4 5 6 نگرفته مکن 4 5 6 اگر خیلی دیگه اگر علی نویسه اگر علی سه و هفت گیری یکم کن گرم نیست اگر یکم شاید رقم 1 2 اگر علی جان بنویسه اگر سه و فکر باز پفتار 1 2 اگر علی افیرت خفای چی افیرت خفای اگر میرم بکشمش خوشم اگر کیون 4 5 6 نسخه داری اگر با 3 و 7
داریم اخی علی یکی دو 1082 قدم بزنه آشک جان شما اکه علی جان فیلتر پیش کردم رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 4 20 5 21 6 10 على آخر رقم 7 20 رقم 2 و 22 آشی جان چوکه علی اکه علی جان افیر تپش که اکه افیر خفای بده چند خمه نفسه که خدا افیر تپش که رقم 3 و 7 خلیه شیروی نر مرمه 7 4 5 6 4 5 6 شیروی نر 7 رو می نفسه رقم 3 و 7 برادرای جان خلیه مرمه رقم 3 اکه جمشه رقم 7 هم خلیه رقم 1 درام 1 ده که علی پفتوری پفتور رقم 1 ده یا رقم 7 یا رقم 7 هم می نویسیم شروع نه 3 و 7 اکه جمشید میگن اکه جمشید پارتو اکه 600 روبل پارتو کارتر اکه چه اکه جمشید جون 600 روبل پارتو کارتر اکه چه که جمشید جون پارتو اکه که جمشید جمع اینو تیرگش در میکنم آمد نه آمد کارتر هم میکشم اخوان تا فروش دامنون کارتر هم میکشم من یا منو جدار میکنم اکه که جمشید حرکت که که دیر کدیسی برادرها جون 3 و 7 همه نرسین 3 و 7 خلیه که جمشید دیر کدیسی اکه اقام تا فروش دامنون برادرها جون 600 اومد 1 2 3 4 5 6 7 8 اخی هم 4 5 6 داریم اخی جمشید 3 و 7 داریم اخی علی یکی دو 3 داریم کدام بزنه آشک جان شود رقم 1 20 رقم 2 20 رقم 3 31 رقم 4 21 5 31 6 10 7 20 برادر رقم 3 و 5 برکت اگر 900 روبلی می‌نویسیم برادر برادر پر میکنه 5400 بیگش همش پر شود
وارا 900 روبلی مرامد رقم 4 اکه اوره لپه وارا اکه رقم 4 اکه اوره لپه وارا میدوی شیروی نارمینه سین رقم 1267 1267 دا وارا مرامد اکه علی وارا میدوی وارا بدوی اکه پول پارتو 127 اکه تجدام وارا میدوی ما چند مونده 3000 مونده اگه رقم 6 رقم 6 اکه کیون رقم 6 اکه کیون 3000 مونده اگه بود برادرها وارا پرشید اگه پلاشون از بیس بولی ایستادگی مکان یکی ده وارا گیری یکی ده اکه تجدام اکه علی خودش درو چکه چوکتا یا رقم 7 اکه تجدام اکه علی اکه علی یکی ده وارا درامد 4 5 6 ننویس خیلی 5 6 تومن اکه علی یکی دش وارا درامد اکه تجدام یا رقم 7 کدام چک نداره چکو را پارت اکه اوره پی رقم 14 پارتو که اوره پی رقم 14 پارتو اکه تجدام یا رقم 17 پول پارتو 900 روبل تمام اکه اوره پی اکه پارتو اکه کی اکه تجدام یا رقم 7 پارتو اکه دام جبوشی یا رقم 7 رقم 1 دشه وارا درو وارد اکه علی اکه تجدام 900 روبل پارتو کارتارا میکشم که تجدام 15 نفر تجداد برام نه آخه یک دکتی بازی داره هفته اکه چخه یک دکتی وای بازی 300 بازی داره اگر نگیر رقم 7 خوشمن نیسته خوشمن نباشه میکشیم دمی خودم رقم 7 خوشمن پارتفتم نسد این مثل من کردم آمدگی اکه آمدگی 1 2 3 4 5 6 رقم 7 خوشمن باشه بنویسه نباشه میکشیم کار طرف رقم 7 خوشمن باشه بنویسه نباشه میکشیم کار طرف نهصدی وارد 15 نفر خوشمن باشه بنویسن خوشمن نباشه میگم میکشیم دم خودم کدوم میزنم ویگلیش 4 نیم ازو ماشاءالله دو تقسیم میکنم خوشمن نیست رقم 17 900 روبلی وارا خوشمن نیست رفتم برادرها دیگه اگر کیون براش اگر کنه واقعی داره واقعی علیه که داره ادار 200 داره اگر اون پی رقم چو قدیم داره اگر معامله رقم شه ادوار داره محمد کیم؟ ترجمه اگر که اون 5 دوار بود 6 دروادی نولاوی مکه علیه که 2 دروادی یک 200 داره اگر روله پی 4 دروادی نوله مکه جمشید 3 بار بود نولاوی کدومت میزنه 4 نیم ازار باشی جون شود رقم 1 این نره 12 بده رقم 2 20 بده
رقم 3 21 بوده. رقم 4 10 بوده. رقم 5 11 بوده. رقم 6 10 بوده. یا رقم 21 برادرای جان 4,500 اکه جمشید آشی جان چاو و رقم 3 4 5 6 پفتاره براد اکه کی پفتار میگیری اکه مقصد نامش چی بود اکه خیام اکه خیام 4 5 6 تا بگیرم اکه خیام 4 5 6 تا بگیرم اکه یکی ده اکه 4 5 6 تا پس تانی رقمی 3 و 7 3 و 7 هم نویسین شروع نه 3 و 7 اکه کی اکه خیام 900 روبل دیگه پرتا رقم 3 و 7 اکه جمشید میگیری اکه جمشید 3 و 7 هم میگیری 3 و 7 اکه جمشید خودش میگیرفته پول پرتا اکه خیام که خیام پول پرتا که برادرها که خیام 1800 پرتا 900 بشه خوشه اکه خیام 4 5 6 900 دوری اکه علی یک دوش 800 دوری اکه جمشید 3 و 7 3,900 دوری کدام میزنه و شما کدام میزنه و شکل جان شما 1 2 3 4 5 6 7 رقم 1 21 2 20 3 12 4 20 5 22 6 10 و در آخر 7 10 اکه قیام با 22 آشی چوکه پفتارو مرمد می نویسیم همه پفتاره کلتر هم میکشیم آرلیپی اکه 7 اگی بازی دارم رقم 7 بازی دارم پفتار اکه علی پفتار اکه قیامه اکه جمشید خودت مونده پفتار در یا رقم 3 رقم 7 اینا گرفته شد اکه آرلیپی پول پرتا اکه آرلیپی رقم 7 پول پرتا اکه 300 روبل پرتا کلتر هم میکشیم 300 روبل پرتا که چی؟ کی؟ 7 که آرلیپی پرتا که خطاج دادم اکه آرلیپی کم تر سر سمش بگیر که 3700 پرتا که جان واتساپ در بنویس 3700 واتساپ در بنویس اکه آرلیپی گیجا شدی اکه آرلیپی جان پرتا که مقصد پول پرتا کلتر را بکشیم اکه یا منوجی داد میکنه پرتفتی نه پرتفتی رقم تا فروش دارم رقم 7 در نویستن میگیریم شروع نه رقم 7 در نویستن میگیریم رقم 7 در می نویسیم شروع نه
رقم 17 می نویسیم. یا رقم 7. یا رقم 7. شروع نر یا رقم 17 می نویسیم. یا رقم 7 شروع نر بگی رفتیم. پول پارتاکر کارترای نه بود گم شروع مکر باز. نولش کن. که باز هم 300 اومد نولش. اگر پیون 4 5 6 1800 داری اگر علی یک دو ناله اگر یاشی اگر سه پچه ناله اگر باز اگر مخنی کنی کدام میزنه اشا رقم 1 11 2 10 3 22 4 25 10 6 22 7 اکه باز بعد 3 توز اوشی چوا 3 کارو کتی اوشاکی جان شوا 1800 اکه باز 3 کارو کتی شروع نر می نویسیم. پفتور 4 5 6 پفتورای مرمت برادرای جان می نویسیم. 1 2 3 7 اکه باز رقم 7 بگیر یکم پفتورا می نویسیم. مرمت پفتور رقم 7 رقم 1 2 3 رقم 1 2 3 می نویسیم. شروع نر 1 2 3 خیر بچه ها مرمت 1 2 3 را میگیریم کارتا را میکشیم. 3 هم گفت نه که بگیریم شروع نر 1 2 3 3000 پارت افتم 3000 رو دامد اکه رقم 7 من نگرفتگی بدون تا برای که مقصد اکه دری بد کرده این یه سلیمان اومدگه اکه 3000 اومدگه انشالله بعد ای خولش ها میگیرم اکه که 900 روبل پارت اکه علی 900 روبل پارت اکه اولیل پی اومدگه خداد اکه این چی بازی های؟ چی سرگا نمیفهمم بازی تنکای تاجیکه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل 900 روبل اکه علی پارتا اکه علی جان 900 روبل پارتا اکه برادرها اکه علی پولش پارتا کارترم میکشه پارت افتان 3000 اومدگه او خاکه اوریده پی اومدگه 900 اومد 900 اکه که اومد محمد این اکه که علی اومدگه اکه اوریده پی فیر تپش که وزی بعد ای رقم خولش ها میگیرم اگر پیون 4 5 6 900 داری اگر علی 1 2 3 ناله اگر باز رقم 7 1 500 داری رقم 1 20
د 22 3 11 4 25 26 12 رقمی 7 20 رقمی 2 و 22 رقمی 2 و 22 اوشکی جان شبکه اکی علی پفتارو می نفسیم پفتار اکی علی پس اکی بوس رقمی 7 اکی اوریلی پیمدروی رقمی 7 یا رقمی 7 اکی اوریلی پیمدروی اوریلی پی اکی بدروی نویس 7 اکی اوریلی پی میکشیم ششیروی نه کدامت بزنی اوشیدان میشود رقمی 7 اکی اوریلی پی چند سوم در صورت 300 روبل نرخ کرد تشه پریز 1800 روبل کرد اکه قیام 4 5 6 دیناریم اکه علی 1 2 3 900 داری اکه اولی پی رقم 7 2 و 700 داری کدام بزنه اوشکی جان میشه بچه ها رقمی 1 20 2 10 3 20 4 11 5 31 6 21 7 12 رقم 5 و 31 اکه میشه هر بگه هر عبه اکه کی خیام باشی جانو چپ هفتار رو می نویسیم اکه خیام هفتار اکه اوریلیپه اکه کی علی اکه اوریلیپه هفتاری همش هفتار کارترم میرا میکشه 1 2 3 4 5 6 7 1 2 همشه ویگر شیری نه سادش من نارس کنم که اوریلیپه رقم 7 و 400 میمونه خونشه اکه قیام 4 5 6 900 داری اکه علی 1 2 3 1800 داری اکه اولی پی رقم 7 2 و 400 داری رقم 1 کدام بزنه آش 20 رقم 2 20 رقم 3 21 4 22 5 20 6 10 7 22 رقم 4 و 7 برادرها ورکدگه 900 روبلی مرمد ورن 900 را پر میکنه 900 ور خوشمان است می نویسیم دو سه ور کلی 1800 پرتو 1 5 6 1 5 6 مرمد 5 6 اکی خیام اکی خیام 900 روبل پرتو یا رقم 1 کلی 1800 پرتو رقم 1 خوشمن باشه نویستم اینه 14 نفره می نویسه اکلی 1800 رو
چخه و علیکم سلام اکرم سطور یک برم یک بار اکه و ریلیپه گرفتگی من ریلیپه هم سب میکنم کاراتون خوبه اکنون شکرانه علا کم اکه قیام پول پرد اکه قیام 900 پرد اکه قیام اکه قیام جان 900 پرد اکه کرتا را زدشکه نکنیم اکه پرد افتن چقدر گمینامه پول دارم کنه شما پول نداشت در جمع نیست که من پول دارم 1800 پرد و 900 پرد فقط تا پنیتین پول باشم پرد افقی چون 5-6 برد رو من فهمیدم گپیترم پول نداشت پول نمیپرد تو پریلا مهره همه کشمش کدام بزنه 5400 خوش جا میشود به تقسیم زرد نکم همه چخیره میزیدم گذشت آمدگی جا هسته که عبدالستار جان مقصد دازی 4-5-6 مقصد یه آدم تا آخیر اتیره گرفتگه پس یعنی 4-5-6 یک دسته 7 شکل می نویسید که یک دسته 4-5-6 7 یک 4-5-6 7 یک دسته 4-5-6 7 اکه خیام رقم 4 برابر 5-6 دروادی نولی اکه علی 2-3 دروادی نولی اکه اورلپی رقم 7 برابر 1 دروادی 1 نیم هزار دوری رقم 1 11 2 10 3 10 4 21 5 22 6 12 7 10 رقم 5 با 22 که خیام 5400 آش شود رقم 4-5-6 گرفتگی هم برمیدارم رقم 1-2-3-7 می نفسیم رقم 1-2-3-7 می نفسیم سلامت مشکل رقم 1 فکر ریله پی 1-2-3 می نفسیم 16 نفره 7 گرفتگی مونده که 1-2-3 مرمه 2-3 رقم 3 را که اورلپی گرفتگی رقم 1-2 میمونه رقم 1 که جمشید بگیریم مرمه کدام خوشمنده نمیسن
شعر یکی دا که جمشید. که جمشید 600 پارتون. که جمشید 600 روبل پارتون که کارم میکشیم. جمشید پول دوم 600. یک دو سه چهار پنج شش هفت شرف. اگر خیال 4 5 6 4 500 داری اگر ولپه 3 و 7 900 داری اگر جمشید یک دو نوله کدام بزنه او شوا رقم 1 11 رقم 2 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 2 با 22 اکای جمشید جان او شکل جانو شود پفتار باشی نویس پفتارم مقصد بازی را زدشکه نکنم 4 5 6 7 4 5 6 پفتارم یک در جمشید همش پفتارم کرد چی گلاره نرم عروض عروض جان میکشمش کدام میدانم او شود اگر خیال 4 5 6 3 و 600 داری اگر ولپه 3 و 7 300 داری اگر جمشید یک دو 1200 داری کدام میزنه او شکل جان شاشه بچه ها تقسیمش میکنم میکشمش 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 ده 20 2 ده 22 با او شود 3 ده 11 4 10 5 11 6 10 7 22 رقم 2 و 7 وارد 900 شعرهای نرمه نیستن اکر خیان وارم ادروی اکر خیان وارم ادروی 2 و 7 وارش دگه 22 و 22 کدام وارم ادروی مرمد اکر اوریل پر وارد رو وردن باشی مرمد رقمتون هم وارم بود روی 5 وارم وارم همه شب بگیرم اکر خیان 4 5 6 تا بگیرم مقصد اکر اوریل پر 5 وارم نویسه سه اگر همش باشه همش بگیرم از اکر اوریل پر همینو 4 5 6 همش وارم ادراره رقم 1 3 میمونه که اوریل پر رقم 1 3 نه صدش میمونه اکر اوریل پر رقم 1 3 رقم 1 3 خوشمندی بر است رقم 1 3 اکر اوریل پر برابر رو 1 3 را مرمد خوشمند سه پلوتون همه برو رو میکشم خوشمندی برم من ایسم شروع نه
نباشه یک سه را میپوشانم. رقم یک سه نهصدی برانست چه دونم پارتتون سه از او اکایی که اورلپه رقم یک سه خوشمانسی یکم رقم شب برد بروری گر خوشمان باشی نویس سه از او پارتون رقم چهار پنج شش اکایی قیم خودش درو وارد که برد اکا اورلپه یک سه خوشمند است ایمان هفت پنج نه اکا اورلپه چهار پنج شش اون پفتاری بودگیشه با وارد رو وارد که خیام رقم یک سه وارد خوله اوزی یا رقم هفت توقع اختیار کرد اگر رقم یک سه را بودی سه برای گرفتگی مکه اورلپه رقم سه تا مدرورون سه و سه صد دوری سه و سه صد دور چهار صد نمونه رقم یک دانه است خواهش معنا باشم بکشمش خواهش معنا است رقم سه اکرکی اختر یک دو سه اکر قیام رقم چهار پنج شش برد رو وردی نه صد دوری اکر اورلپه رقم هفت برابط سه رد رو وردی دو چهار صد دوری اکر جمچه رقم دید برابط 1200 دوری رقم دو 20 در رقم سه 21 در رقم چهار 12 5 10 رقم 6 20 و در آخر رقم 7 11 در رقم 3 تمگتت کدکه اورلپه 4500 باشد که جامد شود رقم 4 5 6 گرفتگی مرا برای جان 4 5 6 اکه اکه کیه قیام رقم 1 2 3 7 می نویسیم 1 2 3 7 مرامت چرای نه 1 2 3 7 7 اکه اورلپه رقم 1 اکه اورلپه چشم رقم 1 2 3 اکه جمشه اون وقت نخوانمش ایمان 10,000 موندگی 4,000 ایمان 10,700 موندگی 4,000 نه که اخیر 2,400 آخر رقم 3,000 پرتافتی 300 روبل داشت کرد اینکه جدا 300 نه 300 روبل داشتی 3,300 میشه مینوسی 900 2,400 میشه پیلوس 4,500 6,900 میشه مینوس 300 6,600 میمونه با که مقصد اگر میگه که نه خیلی باید کلکولاتر در پیش میمونه کرد مقصد همش کتی گفته استعمال کرد 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 5 6 7 اگر قیام رقم 4 5 6 نولیم اگر اورلپه رقمی 7 اگر جان 6,600 دوری اگر جمچه رقم 1 2 3 300 دوری قدام میزنیم اوشد که جانش شود رقم 1 22 2 21 3 20 4 21 5 11 6
بیست، هفت، بیست یک. رقم یک و 22. اکای کی؟ اکای جمشید اوشکی جانش چوا. پفتار همین رقم ها باشه پفتار میرم. اکای کیان پفتار باشه پول میپرته اکای. اکای کیان پفتار باشه پول میپرته اکای. پول پرته اکای. اکای جمشید پفتار اکای جمشید بیا اکای بازی را گرم که خودت برای بازی خنک میشه اکای. 300 داری 200 چه در 200 1200 ادمون 6300 اوکی کی نه باری دیگه برادران خود که دوی شما جمع شورمش 3000 پرتوف نه 1800 پرتوف نحسبش من کیام 900 پلوس که دانمش من خورم شد دادم 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 خلاص دارم اکه خیام 4 5 6 900 داری اکه آره لپه رقم 7 6300 داری اکه جمشه رقم 1 200 که جانی ما باشه 1200 داری کدام میزنه باشالا رقم 1 21 2 20 3 ترینکا 4 12 5 20 6 22 7 11 مترینکا آشو شبکه جمشه 13 کچه نه نمیشه چه اکای جمشه اکای آرلپه پفتاره هفت نه خب تو بده تا خب من همش همه دون کوکر شد اکای قیام نوری اکای آلده 6000 داری اکای جمشه 200 همه رقموی رقم 1 20 2 10 3 21 4 21 5 6 6 23 7 20 اکای قیام آشد شود نفتار آشد شد و رقم اکای آلده پی اکای جمشه پفتاری ها خیلی همه پفتاره طولاتون همه برو رو میکشیمش یا هم نیست اکای آلده 7 50 100 که قیام
میرم کارتر میکشیم کدومک میزنیم اون شکل شود. اگر جانشه 1 2 3 هزار 200 داری اگر ریپه رقم 7 5 700 داری اگر پیوم 4 5 6 900 داری کدام میزنم اون شود. رقم 1 میرم برای جون. رقم 1 20. رقم 2 20. رقم 3 22. 4 10 5 10 6 22 7 10. رقم 3 و 6 برابر جان ورن 900 روپیه مرمت 15 نفره می نویسیم. اکی که قیام 4 و 5 مدره ندره پس نویسه کن. 4 و 5 ندره پس نویسه کن. اگر بدروه نویسه 4 و 5 میگیریم. اکی اوریلی پیپ 7 مدره بگیری چنده. اکی احمد جان چه بگیری چنده. آزی اکی جان وره اگر پرشه 5400 بگیری شد. اگر پرشه رقم 4 5 6 پس تaynی تا آخر فیل کشتنه اصلا پفتوره 5 باره 4 پس 5 باره گرفتم 4 هم نویسیم. اکی اوریلی رقم بدرویا اکی اوریلی رقم 1 2 4 7 باره اکی اوریلی رقم 1 2 4 1 2 4 هم نویسیم. رقم 1 2 4 هم نویسیم. شروع نه 1 برکه احمد جان محصد پرتو. رقم 2 4 2 4 رقم 2 4 اکی احمد جان پول پرتو. رقم 2 4 شروع نه 900 روبلی برام مرمان حاضیگاب نیسته کن. رقم 2 4 هم نویسیم. وره 900 روبلی 2 4 خالیه برابر جان 5400 بگیریش می شود. حرکت میکنیم می نویسیم 2 4 هم میگیریم کارتر هم میکشیم. 2 4 وره 900 روبلی مرمت خوشمندم. برابر خوشمند 3 2 4 15 نفره می نویسیم. شروع نر مرمت 2 4 900 وره خوشمندم می نویسیم. شروع نر چورکه جمشید میگن. چورکه جمشید رو بده که مجموع پول حتی رقم 2 خوشمند بشه نویسیم. که مجموع پرتا که 900 مرکه رقم 2 در که قیام پول پرتا 900 پرتا که قیام. اکه قیام 900 پرتا آمدگه اکه احمد جان آمدگه پلوت اکه قیام 900 پرتای کارتره میکشه.
هستم تمام. نول شد تمام. آخر ماشین رو میخوام. کدام بزنم 5400 بگیریشه. یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت. اکه جمشید اکه سه دواره با چهار دروادی 300 دوره اکه اولی پی 7 دروادی 4800 دوره اکه خیان 6 دواره با 25 دروادی نولی اکه احمد جو رقم 1 دروادی نولی. کدام بزنی او شو رقم 1 10 2 11 3 10 4 21 5 3 دمه 6 20 رقم 7 12 رقم 5 اکر خیام 5400 اشید شده. شرای نرمرمه که خیام 4 5 6 تا میگیره که خیام 4 5 6 بازی میکنه 4 و 6 1 2 3 4 گیجو رفته اکو اکای جمشید اکای اورلیپی اکای اورلیپی همینو 4 و 6 بازی نکنه میگیرم مقصد 4 5 6 تا آخر افتیره گفته گه کن رقم 1 2 3 7 اکای اورلیپی 1 2 3 7 مقصد اکای خیام پاسته یعنی همین رقمش هم گفته گه مقصد تا آخر افتیره رقم 1 2 3 7 هم نویسیم 1 2 3 7 می نویسیم 1 2 3 اکای جمشید رقم 7 تا اکای اورلیپی با خود دمان اگر گرفتنی باشی رقم 7 است می چسبونم در چکرتر همی کشیم اکای جمشید 600 روبل پرتو اکای جمشید 600 پرتو 7 اکای اورلیپی خوشش کردی اکای رقم 1 2 3 4 رقم 7 4 5 6 اکای کی جمشید اکای جان پرت کم 600 دیگه کارتر هم میکشم 1 2 3 دفتر 600 دیگه پرت کردم نبودم بردی کلامه کو چند 600 کارتر از 3 تقسیم قبول قبول های اکای اورلیپی 3 تقسیم قبول های نکم توری های 1 2 3 4 5 6 7 اکای جمشید 1 2 3 نولی اکای اورلیپی رقم 7 4 500 داری اکای خیام 4 5 6 4 500 داری کدام بزن کدام بزنه آش شود رقم 1 11 2 10 3 11 4 11 5 22 6 10 7 11 یا رقم 5 22 همه 10 11 آشو چوکه هفته رو می نویسیم 4 5 6 7 رقم 1 2 3 هفته مثل که
2 3 600 دیگه پارتو رقم یک اکای اورلپه پوشت کنن دابل پلو اکای اورلپه رقم یک پوشت کنم اکای یک اکای اورلپه یک هفت اکای میشه اکای کی 600 پارتو اکای 600 پارتو اکای کی میگم اکای جامشه 600 پارتو 602 مرکم نو میشه اخرم 203 کته کارتارم بکشم کدوم کرد میزنی اوش چبا که جانشه 230 اکه اورلپه یک کف اکه 3 دور خیام اکه 4 5 6 5 400 کدوم کرد میزنی اوش چبا 1 2 3 4 5 6 رقم یک 20 2 11 3 10 4 10 5 22 6 13 7 22 رقم 6 و 13 حقیق خیام مشاکل می شود پفتار رو می نویسیم شرای نه پفتار 4 5 6 رقم 1 هفته دکه اورلپه پفتار رقم 2 3 دکه جمشید بازی دارم 2 3 600 دیگه دکه جمشید خودت پفتار 1 هفته گرفتگی تکم اکه جمشید 600 پفتار کن Cihan sonucu deneyecek mi? که جمشید پفتار که جمشید خیلی بیپلومه تمام Ja, dat heb ik genoeg aan. میرم ای تشویش بردارم اکه اورلپه یک هفت 300 داره اکه خیام 4 5 6 6 300 اکه جمشید 2 3 0 کدامه کد میزنه اشاق شوان میخدمونه کدام نه کانال خدمونه رقم 1 20 رقم 2 11 3 10 4 25 11 6 27 22 اکه اورلپه اوشکی جانو چه وزار 800 شروع نرم می نفسه مرمه هفتار این شروع نرم مرمه هفتار می نفسیم یک کف اکه اورلپه هفتار 2 3 هفتار چون نیم از آرد می نکن
اکای جمشید پول پاتم کتر کشیدن میدونم. Olsa kafam kartara kafam. Gamle serkali şey. یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اگر رفته یک هفت چهار نیم هزار داره اگر خیام چهار پنج شش پنج چهار صد داره اگر جمچه دو سه شش صد داره رقم یک بیست دو رقم دو بیست یک رقم سه بیست چهار بیست پنج دوازده شش ده هفت ده یک با بیست دو آشک جان چواکه یا باره دیگه آره پفتارا منرسه میشه که شرم خیلی میشه عیده زیاد چه نمیتونم اکنم یک طرفه که آره لیپه همه پفتار میرم میکشیم اکه لیپه یک هفت پنج افصد داره اکه خیام چهار پنج شش اکه چهار نیم هزار داره اکه جمعه دو سه نالیم کدام اکه میزنم و شکل جانو چهار یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت رقم یک بیست رقم دو یازده سه بیست دو چهار یازده پنج ده شش دوازده هفت بیست اگر جمشید جان آشک جان چه و بیست دو گرفت شد 1800 هفتارا می نفسه یک پس جواب نیست رقم یک هم می نفسه شروع نه رقم یک هم می نفسه یا رقم یک دسته گرفته کلمه کی باشه یک دسته گرفته 999 5 499 3 699 ده تقسیم مرکشمش کدام میزنم اون شما اکه آوری پی یه رقم ری 7 5 400 داره اکه خیام 4 5 6 3 600 داره اکه جمشید یک دسته اکه جا 900 داره رقم یک 11 2 12 3
24 25 21 6 27 11 رقم 5 و 21 آشک جان چواک قیام هفتارا می نویسیم هفتارا می نویسیم شعرهای نه یک دسته هفتارا کنم شعرهای نرمه نرمه کشمش کردم بزنیم من کشم کردم بزنی آشک جانش چوا دو تقسیمش کنم شعرهای نه یک سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت اکه آره پی رقم 500 اکه قیام 4 5 6 4 نیم اکه جمشید یک ده سه نود کدام مزنه آشاوه رقم 1 ترینکه سه دمه آشاوه رقم 2 12 3 20 4 20 5 22 6 10 7 11 اکای کی نامش بود اکای جمشید آشکی دانشا بطرین کرد هفتارا می نویسیم اکای قیام امجده هفتار گرفته سان مقصد کرسی باشه اکای چلیک تا بلوک دامجا باشه اکای که قیام امجده باشه دو چلیک ها جواب میشه یاد میشه که دامجا بده یک دو سه چهار پنج شش هفت اکه آره پی 7 4 8 صد داره اکه خیام 4 5 6 3 و 6 صد اکه جمشید یک دو سه اکه جان 900 داره کدام میزنه آشکی جان شد رقم 1 20 رقم 2 22 3 10 4 21 5 11 6 11 7 31 اکه کی آره لپه آشکی جان شا و 31 اما پفتوره یعنی نامتون همه نایسی میکشمش کدام میزنه آشک جان شد
کدا میزنم و شبکه اورلپ 7 6 300 داره که قیمت 4 5 8 2 700 که جمشید یک 3 رقم 1 22 رقم 2 20 3 11 4 20 5 11 6 11 7 20 رقم 1 و 22 اکی جمشید و شکل جمشید گرفتگی من در کف هفتاد یک دو سه چهار پنج شش هفت اکی اورلپ 7 6 هزار اکی قیام 4 5 6 هزار 800 اکی جمشید یک دو سه 900 کدام میزنم و شما رقم 1 10 2 20 3 22 4 21 5 10 6 12 7 31 با 31 گرفتی اکی اورلپ او شکل جان میشود 1800 رفتاران می نویسیم اصلا جای خالی کم کرم گزینگرها را پس که جا را خالی بکنن میکنن اکی اورلپ 7 7 نیم هزار داره اکی قیام 4 5 6 900 داره اکی جمشید یک دو سه 9 برابر اکی مکر یگان رقمتی رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 4 33 5 10 6 11 رقم 7 22 رقم 4 و 33 اکی جمشید اکی که مکر یک دو سه خولیه مرمه اکی مکر یک دو سه خولیه رقم یک دو سه خولیه مرمه رقم یک دو سه خولیه که مکر خوشمند یک دو سه مرمه آرولارو جون یک دو سه را می نویسیم خوشمندا 12 نفره رقم یک دو سه خولیه شعر هنر یک دو سه را می نویسیم
شروع نرمارم 1 2 3 1 2 3 برادرم مرم رقم 1 2 3 را منویسین بچه ها. سلام علیکم رقم 3 یوسف رقم 3 رقم 1 2 شروع نر یکی دیگه در که بوس نیستم یکی دیگه شد 600 پرتا که بوس مکن ترش شدی زن میگیرم minus kafte de sarışın. Şaşırdım az bozmamış. کلام میزنم o şekilde olmuş ama. خوش. اگر لپه رقمی هفت دسته داری اگر قیام 4 5 6 نوله که قیام 4 5 6 1800 داره که باز یک دناله که یوسف رقمی 3 600 داره کدام میزنه اوش شود رقم 1 20 رقم 2 20 3 22 4 22 5 26 22 7 30 یا رقم 7 3 22 را بازید رو با اکای اور لپه اوش چاو از اورش سا هفتا رقم 2 رقم 1 سلام بردارم و علیکم سلام اکرم خوش آمده رقم 1 2 خالی های مرمد 1 2 رقم 1 2 خالی های مرمد بنویسیم 2 که شمشا پول پرتر کن رقم 1 یا رقم 1 که شمشا پول پرتر یا رقم 1 هم بنویسیم شروع نه رقم 1 هم بنویسیم
آره. نه کجا؟ نه نه. یک سنمیز. گاب نسر که کاش هم شد پول پارتو. کاش هم شد. کاش هم شد پول پارتو که رقمی درامه نرسن شرای نه. یا رقمی دمارم. دگیر. اگر خیام میگه دگیر. نه آمده هر چکن. نه آمده پلودکش هم شد. اکایش مکرد خوله نه اکای مکرد جان دو پره اکای اصلا اکایش هشا داری پلود نه آمده اکای من اکای اصول یک سه کتینول اکای یک دو سه چهار پنج شش اکایش هم شد. اکایش هم شد نیسته اکای آره لیپه هفت هشت هزار هفتصد داره اکای خیلی چهار پنج شش ششصد داره اکای اصوف رقم یک سه نول کدام میزنم اوشکی جان شما رقم یک بیست ده سی و یک سه بیست چهار بیست ده پنج بیست شش یازده هفت ده رقم ده کتی آشی چوکه خیام اکه خیام سی و یک کتی آشی چوک 600 بود بالای 600 1800 دیگر خوش پس اکه اورلیپه ای اکه پس کده که اورلیپه خیلی بطر در نیست اکه اورلیپه آش شوکه منویسه شروع نه 600 رو بودم اگه اکه شم شد اکه 600 اکه شم شد برادرای جون همش پس شد خرید به غرض 4 و 5 6 پس گب نیست 8700 داری بطر در نیست بطر در نیست میپرتم رقم 1 2 3 7 منویسه رقم 1 2 3 7 1 2 3 7 سه و فکر مکر پول پرتو رقم یک در اکه شمشور بگیریم تا نور میشه
رقم یکم اکر پول پارتو. رقم یک ده کشم شو. کشم شو بگیر من. رفت پولو ده که اورلپه. که اورلپه پولو رفت رقم یک درام نمیشه. رقم یک درام نمیشه. بوده بوده. رقم یک در کنم. رقم یک درام با هم جمع نمیشه. چرا نه رقم یک درام نمیشه. ششده که مکرم نگه. رقمی ده گیره که اندره. اکه اندره ده گرفته رقم یک. یا رقم یک. رقم یک همه نفسه. اکه اندره دره گرفته گیمه. یک اکه قیام گیره نرد بیمه کنم. اکه اندره پول پارتو. که اندره 300 روبل پارتا که اندره. آرولارا که اندره پول میپارتا کارتا رو میکشه. یا که اندره. میکشیم ششیرهای نه. اکه سه وقت آمدگی قبول یک. آمده ای گب نیست اکه اورلپه زنده و سربلند بشه. اکه سه وقت مولی اکه قیام 1 4 5 6 هزار 200 دوره اکه اندره جان گرفتگی هم رقم میده بگاهی میزنه گب نیست. اکه اندره رقم 2 300 دوره اکه اندره یا رقم 2 را گرفتگی من رقم 1 اوجه اکه قیام دین گرفت با کنم. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 قدم بزنه آشاکی جان شما. رقم 1 میره. رقم 1 آسا میکفانیم شد. 20 بده. 2 22 بده. 3 12 بده. رقم 4 کفان 30 بده. 5 20 بده. 6 11 بده. 7 20 بده.
رقم 4 بسی اکه خیام بدین اوشو جان چاوه رقم درم چند بده؟ 22 بزر نبود اوشو چه اکه خیام بدین 4 5 6 7 4 5 6 را گیرید کن یک در بازی داره که شعرهای نرمه نرسین 4 5 6 تفتارایی یکم رقم 1 تشه 3 و 7 بس را بسه رقم 1 اکه اورلپی رقم 1 اخته رقم 2 3 7 هم نویسیم اکه اندره نویسه رقم Nasıl partıktan internet sistem. آمده و شقه حال نه آمده و که اکه کی زد اکه کی قیام بسی گیری اکه قیام بسی گیری رقمی 2 3 7 می نویسیم اخدت 22 برامده اکه قیام رقم 4 3 رقم 2 3 7 می نویسیم 3 گیر نشان استیتی داره نکن ها داره مکه هیچ شمشو داره مکه چرا مردم یا رقمی 2 هفته میگیریم اگه اورلپی رقم 1 اخته پول پارتا یکی اورلپی مدام کنرسن وقت بوز نباشه رقم 1 2 هفته می نویسیم 1 2 هفت چی؟ هفت گیرید کوشوید پارتا میکنم اگه اورلپی مقصد اگه ما میگیریم مقصد پول پارتا اگه نه هفته گیریم مقصد پول شد پارتا کنم رقم 7 گرفتگی میده که رقم 1 درم نویسیم گاب نیستم باور کردم کم رقم 1 درم نویسیم گاب نیستم کم شهرهای نر 1 2 شهرهای نر 1 درم نویسیم ده رقمی دیگه شهرهای نر مرم از رقم 1 2
کشید نه کجا نمیشه رقم یکی ده را میگیرم با مقصد میکشم شکم یکی ده خله مرا من ده کشم شد کشم شد پول پرتا کشم شد نه سالی گفتگی نامده کم نه سالی گفتگی نامده مده نه سال دست تلفن سپر داده است من چک اختار بودم شرای نر یه رقم یه کمی نویسی یا برای ادرسی بیر میبینیم اکر اومده گوشه قبول های یه رقم یه کمی نویسی شرای نر یه رقم یه دوشم میسیتی روز 599 روبل اومده 599 روبل اومده که 599 روبل که ما باشی 590 روبل اومده شعرهای نر یه رقم یه کم نویسیم ای بچه یه کم نویسیم شعرهای نر ششصد روبل اومد اگر بگی اگر بوسنسه 600 روبل اگر شمشاد ای خودت اومد اگر 600 روبل به من نویسیم شد بودم اگر بوس رخم اگر بوس رخم یه همینو برادر پلوتون همه برو رو بکشمش اگر قیام 4 5 6 اگر 200 اگر اندری رقم 2 نولی اگر بوس رقم 1 نولی اگر شمشو اگر اندری رقم 3 نولی اگر شمشو رقم 2 300 اگر بوس رقم 1 نول کدام میزنه اوشکیش جون شود اگر اورلیپی رقم 7 خوش اختر مقصد رقم 7 اختر 300 میپرتوی ایادت نبروی اگر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 4 5 6 7 کدام میزنه اوشکی جون شود رقم 1 20 2 22 3 12 4 10 5 30 6 10 7 11 رقم 5 بسی اوشی جانش چوکه کیان
Pas окей, Андрей. Ракета. Самолет буря, кауз мебину кунак нагзашта ли ракета. Şeroyne maraman menersin barodaro. Şeroyne maraman. Menersin şeroyne çok panşaşa bilin. Çok panşaş. خونی نیستم بگم رقم 1 2 3 7 منویسم 1 2 3 7 Marama çeroy nar. سه گرفتگی مدکر رقم 1 2 7 منویسیم. مرا بیزتی نظام زبان. فهمیدی؟ شeroyne رقم 1 2 7 منویسم رقم 1 2 7 سه گرفتگی متقا در از حق بشه پشت کرد رقم 1 2 7 منویسم شروع نر مرا 1 2 7 شeroyne maraman barodaro منویسه رقم را میگیریم 1 2 7 شeroyne maraman 1 2 7 منویسه maraman شeroyne 1 2 7 شeroyne 1 2 7 منویسه یک دو هفته منویسیم شعرهای در یک دو هفته میگیرین کتارمون کشیم
چرا نه یک دو هفته منویسم. چرا نرمالم یک دو هفته منویسم. یک دو هفته یک دو هفته منویسم. خوشمنده ترینکت تاجیکی 300 روبل نرخی رقم 13800 روبل. چرا اینا یک دو هفته نویسم میگیریم برادر. چرا اینا می نویسیم برادر. یک دو هفته میگیریم کارتر هم میکشیم. چرا نرمالم منویسم. آماده. الو. آماده. چرا نرمالم برادر جون یک دو هفته میگیریم کارتر هم میکشیم. 300 روبل نرخی رقم پریز بگیری 10800 روبل. خوشمند دارم. خوشمند باشید. نه بچه جوتا بگیر. چرا نه یک دو هفته منویسم. یک دو هفته
خوشمزه ترکیه تاجیکی حرکت بکنم. مرحبا شهر بچه ها. یک ده هفت شهر نه. سلام علیکم. یک ده و علیکم سلام. اکای چلسی خوش آمدی اکام. یک ده اکای چلسی یا رقمی هفت. شهرهای نری یا رقمی هفت. یاد نیست اکام. یا رقمی هفته می نویسی. یا رقمی هفته شهرهای نه. رقمی هفته اکای خیام. چک اکای کی بیایه کارتر اکشی. پلاتون همه برارم میکشمش. اکای خیام 4 5 6 7 2 700 اکای شمشاد 3 0 اکای چلسی 1 ده 1200 کدام بزنم افشان. رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 4 22 5 20 6 22 7 10 رقم 4 و 6 برای هر دو شرکت خیابان وره خوشمندم مرمت 900 روبلی 900 برای من نسیم اکای 40 متر رو یکون خواهم شهر در منسیم برای ندارم 5 میگیرم اکام یا رقم 5 تمام 300 روبل داری اکام یکم 200 5 درآمدگی اکای یا منوت بسه 5 صاحب خودش گرفت برادرها دوباره 5 صاحب خودش گرفت دوباره اکای چلسی رقم چند میگیره اکای کی اکای شمشاد رقم چند بگیرم ده 107 کلیه رقم 50 صاحب خودش درو رقم 3 که باشه 900 روبل پرد اکای من 900 روبل میپرد رقم 3 ده
900 روبل پردو کارتر میکشم اکا. اکای شام شد خودت گارنی دیر میبیا پلو. اکای شام شد سر گرفتگی من اکای چلسی رقم دختی. کدام میزنه آشو شما. اکای کی شام شد اکام پول تا پارتو دیر کردستی. رقم سه پسه رقم ده 4 5 6 نمیکشیم. ده 4 5 6 نمیرم. دری وقت کرده که بوارم کرد. و علیکم سلام اکای نعمت خوش اومده. اکای نعمت بارم ادروی. اکای نعمت بارم ادروی رقم ده 4 5 6 بارده. دوشنبه سیتی در پارت افتام. باز میبینیم اکا. چندین 900 اکای نعمت 137 خوده. باز بکود رقم 3 شب شونه رقم 17 خوده. باز میبینیم اکا. رقم 17 اکای نعمت وارم برماده اینم اکام بوزینگاری سخته. یا کنم بوزینگاری سخته. بعد هیچی نامده اکا کی رقم 3 پسته بعد هیچی نامده اکا. کار مجون از اور 800 پارتو. من خیلی دستم اکا. کار نعمت 3000 اومدگه. مکان ما رقم 17 از اون تصوره.
یکه هیچی نامد اگر که شم شد یکم پول مولمدن آمد یکه در اومدم ای خودمم دیدم ای سبیرم دیدم نه سبیرش اومد اگر نه ایش ای یکم چیش مقصد آمد اگر همجا می اومد اگر تق تق رست همه اومد اینترنت سوز کوکره سر برای همین دیر اومد سر نمیدونم اکم مدن تو مقصد پول نبیرم کارت ها نمیکشم مقصد هم خریدم پفتره ابنویتش کردم بود زرگوز که چند گرفت نه همون چیزی خودش همون چیزش تمام یکم چیز نامده اون می اومده که رست که می اومده شنبه بعد شنبه سیتی مقصد کمتر تیز میگذشت و زکر خودت نامده اگر بچه تمده رقم سیتا پشون اگر می اومده که اوجه معلوم برای دسته اگر کیوم رقمی 4 دواره بود 5 دروارده 6 دواره بود 1800 دوره اگر چلسی یک رقمی 2 دروارده 300 دوره اگر نیمت رقمی 1 7 دروارده 1200 کدام میزنه آشاوه 4 نیم هزار رقم 1 21 2 10 4 10 5 21 6 23 7 20 رقم 6 و 23 اکر کیام جان 4 نیم هزار روشه چوه بالای 1800 4 5 6 پس تنگه برادرای جان ایهازی کورسی تا میکنم 1 2 3 اکر نیمه 4 5 6 7 پس تنگه گرفت اگر اینمی چخه بگم خدا دروغو نکنه ای 6 مینوت افیر نویستگه همی اکر نوازی 3 ساعت شده پفتور نمی پفتور مقصد تا آخر گرفتگه ایشه یا رقمی 7 اکر چلسی این اکر نیمد اومد که اکر نیمد 1 2 3 در سر نمیتم و ایشه دمشه نه برادرها 3 بازیگره همه جوابی 20 نفر هم تی هر ستون جوابی 20 نفر هم تی 3 بازیگره زود چه بگم همه که خیلی خیلی من معلومه این پس نمیگم 1 2 3 شگیری دیگه تو بگه همه را اگر تو باشه این اکر چلسی رقمی 7 کتی میره اکر خیام تا آخره همه گفتگه که افی تکشتی پس به من 4 5 6 اینا میریم که بازی درس که میگذارم ما حاضی رحم میبرم مسکرا میرم خیلی اکر چلسی من رقمی 7 کفون اکر خیام 4 5 6 5 400 اکر چلسی 7 نالم اکر نمد 1 2 3 300 داریم سر بود نفهمیدم گفت ترک رقم 1 رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 4 20 5 10 6 21 7 20 رقم 1 6 1 6 900 واره مرحمت نفهمیدم اکه از سر و بازی نفهمیدم اکه که از او داده
نفهمیدم مقصد هم نونتا نفهمیدم هم گپتا ورن سدی مرما خوشمانه سه دردش میکسم اکی اینجا اکی کی چلسی اکی چلسی خود گلاونی اکی پول داریم جا اکی نوم چیزی هست اگر چلسی جان باور میکنی اکا در یکم کس هم خیلی نپرتفته استم دیگه مقصد همون یاده کس خرزار بود تا زیرکه باور میکنی اکا نه من دخد دکن نه نمیگم اکا دیگر شیخ تا زیره نپرتفتگی هم بخدا اینمی دکست اینمی تو اکا خیام پرتفتگی دلش بخدا نپرتفته اکا نه باور نکنی 3 هفته گذشته بای اولیکام مینوس کرده اکا خیلی چی میگی دیگه میگه تو قرض بودی من نکنم رقم 2 3 4 5 هفته می نویسیم نیست یک شش یک شش شش رقم 1 نره 22 رقم 6 20 مایده بنده نمدکه او شوه بازی بس که چه بونه دنیا گرد نیست کم 4 5 6 پفتوره که نمد 1 2 3 پفتوره که نمد پفتوره که یه رقمی 7 یه رقمی 7 می نویسیم شیرهای نرمه رمه شیرهای نرمه رمه دی یه رقمی 7 خوشما باشم مرمه این اکی نمت کتی اکی کی قیام مسئولیت کنه مقصد اکی نمت جیلان ایترم یک به یک دست سوزای دینه تا آخیر کتی همو اکی امروش هم یک به یک زده قدیم این اکی قیام مقصد جیلان ختم بد نیست چی گفتن دوره؟ یکم گز داره باشه به هفته میگیریمش جیلانی تو نبینیم مقصد 5 جیلانی رقمی هفته می نویسه یا رقمی 7
یا رقمی 7-6 نفر میشه روی نرمارم. یا رقمی 7 اکه از من نیومد نسد آخه اکه جان من میومد میگفتم مقصد من پول یک کسم خوردنی هم مثل مکر نصیبه یک کسم نمیخره مکر پول هر کس در خودش نصیب کنه هوای میومد اکه میگفتم دکم که اکه شمشا جان شما آمد اکه همه چیزی نامد اگر چخه میگی اکه آمد خیلی با خود یه مرده کلان یکه آدم میفهمیدگی هم چیز بیای اکه من میگم چیزی خطر چیزی کس در کار نیست اکه یا رقمی 7 می نویسیم 7 گیر در یکم 7 گرفتم در یکم بکشیم شم اکی من نمیدونم اکی آمده نامده این ایام 900 دیگه گفتی دستی بیرت پارت افتون اون 900 نامد یا 500 روبل آمد مقصد اکی نمیدونم یا سیگازه سیسته یا نامده سن من اکی حق یک کسی خوب دنی هم نیستیم اکی گفته سن 4200 دلار 300,200 دیگه این دلار بیایم میگم اکی شمشاد اومده گر بدرو بازی که بله سیاه سستم اکی نمیدونم سیاه سست باشه اکی اخو این خیلی بد سست شود که قریب نیم ساعت شد سسته سیاه آمد اکه میگم آمد اکه شمشاد نیامد هازی دنی بریمه نامدگی اگر آمد میگم که اکه شمشاد جان اینم خیلی پول اینم قبول ای شما دمو آمد یکی موزی هم پول نیامده ایمدن من بیایم در انگس میگم که اکه شمشاد هم آمد بیا بدرو لیست که بازی که قبول باشه که 100% باوری رای دست نتی فقط اکه خیان 4 5 6 7 4200 داره که نعمت 1,200 داره کدامه که میزنی برادر آشک جانتون شود چی گفته رقم 1 12 6 فایده نکرد 2 11 3 11 بچه 4 20 5 21 6 11 7 10 با 21 گرفت شکای خیامدین اکم آشوا میرویسیم پفتار هر دوتون همین رقم ها پفتار باشه کشیدنش میگیرم نمیستم اکه باور که اکه خیام مقصد خودت بنویس اگر پفتار باشی رفتن میگیرم این خیلی نمیستم یکم از تنافکه یکم سویتفا پالین خیلی میگذارم سویتفا را میرم چی میگه ای دوره خونه پفتار گپش نیست کم اینو خیلی شما پفتار نویسیم من 300 پولی تمام برونم 6,000 میشن 4,800 پولی تا کم اینو خیلی ده تقسیمه برادرای جان شاگر تایر کرد نوستم دفشم همه کنال کمالی خواه فقط خدمت خلق وطن باشه اکه خیام جان اکه ما باشی 4 5 6 7 4,800 داره اکه نعمت جان اکمی 1,200 اکه ما باشی 300 روبل داری برادرها کدامه که میزنه آشکتان شوه هم پول کن رقم 1 این نرد بینم دو تیا آشوا رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 5 10
6 12 در آخر پسر نیمه بینه که چی گپه در 21 در رقم 1 و 22 اکای نعمت گرفتش 1800 روبل من نویسیم شده نه پفتار اکای نعمت هم اکای قیام پفتاری نفهمیدم رقم 7 اگر قیام رقم 7 گرفتن گیره مقصد دیگر نپرسم که اگر قیام خیلی اگر قیام خیلی مقصد در چی بودم اگر همه اسلو یا روزی باشه پفتار گم نیست پفتار گرفتن میگیرم کندام میزنه آش شود اکه نماد یک دیسی 1200 اکه خیام 4 5 6 7 3600 کدامه که میزنی خوشکی جان چوا رقم 1 میریم که رقم 1 در چی گپای 21 در 2 10 در 3 12 در 4 20 در 5 20 بدای رقم 6 21 بدای 7 11 بدای رقم 1 6 در بکشیم برادرها اگر ها باشه اکه نعمت کتی اکه قیام ها بنویسه مقصد کشیدن بگیریم 1 به 1 در مقصد درشی نمیسته ها باشه ها یک شش یک شش یک شش رقم 1 نره 20 میده کو رقم 6 نره هم خش بشه 22 هم خش بشه اکه قیام اکه جان چوا پفتار اکه قیام هم پفتاره یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت اکه نعمت 300 روبل داره اکه خیام 4 5 6 7 4 200 رقم 1 21 بوده 2 آشاوه 3 ولی 3 12 4 20 5 20 6 20 و در آخر رقم 7 21 3 ولی خلقتی هاش چوکه نعمت
هفتورو هر دوتام هفتوره میرم میکشم یه minut 1200 اکا اکا نماد یک دسته 1200 اکا قیام 3000 دوره میرم میکشم شروع نه هوی میکنم رقم یک 22 بدای رقم 2 22 بدای رقم 3 20 بدای رقم 4 20 بدای 5 20 بدای 6 22 بدای 7 20 بدای رقم 1 2 6 اگر قیام یکم رقم درار یا بکشمش 1 2 6 ده اگر قیام بنویس اگر رقم 1 2 6 بلش دیگه مقصد یکم رقم در پنیتن درو واردن باشی نویس اگر نه درو واردن باشی کشمش از درست کرد 5 گرفتم اکا 1 2 5 6 را میکشم 1 2 5 6 را میکشم کدام میزنه 2400 بگیریش 1 2 5 6 1 2 5 6 5 6 1 2 3 4 5 6 7 8 9 9 تکرته خولیه اکه نمار یک رقم 1 2 2 راده 1200 دوره اکه قیام رقم 6 دوره رقم 6 دوره 5 دوره وارده 200 دوره کدام میزنه او شوه 1 10 2 10 5 22 6 21 رقم 5 و 22 اوش شوکه پفتار نویسه تمام پفتار نویسه من یک بینم تمام برادرای جان پفتار نویسه یک بینم تمام پفتار را که تمام برادرای هم میدونم 300 یا بود یا توش میتین دکی دبانای اکه نمات یک دو سه 300 رو بلوری اکه خیام 4 5 6 7 3300 کدام بزنه آشا رقم 1 20 بده 2 20 بده 3 12 بده
4 11 بوده 5 20 بوده 6 31 آش 7 21 و 31800 دیگه اکای قیام خوش اکای نمک پفتاری اگر پفتار باشه 600 روبل میپرده اکای نمک جان 600 روبل میپرده پفتار باشه اکای نمک جان پفتاری 600 روبل پرتا از 800 رو اکای کم 300 1200 1200 بومونه 300 پلوس 900 400 اکای نعمت 1,3200 داره اکای قیام 4 5 6 7 4200 کدام میزنه او شما رقم 1 21 رقم 2 10 3 24 10 5 12 6 27 22 با 22 اکای قیام او شما هفتاره که نمت هفتاره نه کم اکای نعمت 1,200 داره اکای قیام رقم 4 5 6 7 4800 داره کدام میزنی اون شو چمه 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 5 6 7 رقم 1 21 2 10 3 11 4 10 5 21 6 12 7 11 رقم 1 5 برش دیگه 900 در هر دو میکشم 21 21 برابر آجا 1 5 1 5 1 5 رقم 1 11 بوده رقم 5 20 بوده رقم 5 شو چهار کردیم
پفتورا می نویسه. ملکه پفتوری که نمت پفتور باشی نویس. پفتورا که نمت 600 روبل پرتون. که خیام 5 6 5 6 4 5 6 7. هزار و 1209. اکه نمت یک 3200 دوری اکه خیام 4 5 6 7 اکه 5 400 دوری اکم یک همه کشیم 23 نر اکم 20 اکم 3 20 4 21 5 20 6 10 7 21 یک و 23 آش چواکه نمت پفتورا هم خیلی رفتن بگیرم 1800 آش چواکه نمت تو با کانکلت میزن که ما مطمئن داریم اگه اون کانکلت ما رو پیش نکردم بیا بکردیم کدام اید بزنی آش شود اگه نیمه یک 2200 اگه قیام 4 5 6 7 4200 حساب تو بودن 1 11 2 33 3 20 4 21 5 11 6 10 7 20 بده 33 آشی چوا تاقه نمت پفتور آنش پفتور گرفتگی مکن هر 3000 میشه کنم نزد رچکن هر 3000 دارم چی کم کلت هم میزنم رچکن بچه من چه نایش حساب کردن نمیتونم
باور نمیکنی زن زد اگر نماد یک دست 3000 داره اگر خیلی 4 5 6 7 3000 داره کدام بزنه اوش شود رقم 1 20 بده رقم 2 21 بده 3 10 بده 4 20 بده 5 10 بده 6 22 بده رقم 7 ریسک هاش میکنم 3 تا شاه یا رقم تا حساب نکردگی اکه قیام یا رقم تا حساب نکردگی مقصد پدرکش دادم با 3 توز 3 توزده پدرکش دادم 1 2 3 4 5 6 کدام میزنه آش شود اکه نعمت 200 داره اکه قیام 700 داره برادرها همه رقم های خطونه یکان رقم علیش نشده رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 4 22 آشارا 5 10 6 22 7 11 رقم 4 6 اکه نمت ورمه درو یا بتمش ورم دروی مرمه که نمت ورم بتش قبوله پاکتوره 3 900 که باشه 4 نمت پاکتوری هم فقط یک دو سه چهار پنج شش هفت کدامه که میزنی آشار که شود اکی نمر یک دیسی هزار دوسد اکی خیام 4 5 6 7 4 نیم هزار رقم یکم میکفانه که چی گپه دو تیات رقم 2 23 رقم 3 10 4 11 5 10 6 10 7 10 رقمی 2 و 23 آشک شوکه که نماد آشک شوکه
اکه نعمت 200 دوره اکه خیان 300 کدام میزنی آشد شود یک هم میکفونه 20 اخمی 10 11 3 11 آشد شود 4 10 5 20 6 20 7 22 و 22 آشد شود که تی خیام هفتار یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش اکه نمد 1200 دوره اکه قیام 3900 قدم میزنه آشد شود رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 اشکبر را نمیدونم با فکرم هر ده بکشیم اکن هر ده 4 5 ده 4 5 ده بکشیم ده 4 5 ده 4 5 رقم 2 میکفونم 20 4 20 5 22 آشد شوم با 22 پفتارش روی 9800 آشد شوم که نمه درگان شد نرسه که پفتاره بسته میکشیمش اگر قیام 4 5 6 7 اگر 4 نیم هزار اگر نعمت 1 2 3 300 روبل کدام میزنه 1800 آشد شود یک دو سه چهار رقم 1 کفونده میرم رقم 1 31 2 10 3 11 4 10 5 11 6 12 7 11 یک و 31 کفون هفتار این را دارم پلاتون همه برا رو میکشم
اکای خیام 4 5 6 7 300 دوره اکای نماد یک 3200 دوره رقم یک کفونده 21 میرم رقم 2 22 3 20 4 22 5 10 6 10 7 31 oshi çalışır bacha. میکشم شد جای خالی هسته بازی میکنی رقم 7 اکای پنشه حال اکای خیام رقم 7 همه شد بعد ای میگیرم بعد ای اگر اکای خیام بتاته مرامه رقم 4 کتی گلانی باوی بزدوره کرد رقم 4 کتی بزدوره یا 7 لیشنیه گو اگر هوایم کنه تشه رقم 4 بتمش اگر خیام باده میتونش مقصد رقم 4 بتمش باده 4 بگی مدنما باده میتونش اگر خیام 4 5 6 7 آزی 3 دوره اگر نماد یک 300 دوره بعد ای میتونش بعد ای از کارتر کشیدگیم 1 22 2 11 3 20 4 11 5 11 6 10 7 20 اکای نماجان آشی 4 رقم 1 بعد 22 گرفت آشی جان 4 کرد رقم 4 بیا اکای پنشیر پول پردان اکای پنشیر پول پردان اکای پنشیر رقم 4 یک دسته اکای نماد ختیان 5 6 7 اکای خیام یک دسته اکای نماد رقم 4 اکای پنشیر پول پردان اکای پنشیر اکای نماد انجا باشی یک دسته دخده دیرفتگیم رقمات پفتور های اکای پنشیر پرتا اکای ما 5 محسا پنشیر آزی که کم یاد نیسته آمد اگه اکای پنشیر نستد دونم که نماد همجایی که نماد همجا باشی های خوی بگو میگم رقمو تا گرفتگی مکن رقمو تا گرفتگیم یک دسته اختر گب یاغ گپش یاغ مکن گب یاغ باشه کشیدن سرش کرتره
اگر خیام 5 6 7 3000 دوره اگر نما 1 2 3200 دوره اگر 5 اگر 5 رقم 4 600 قبض کتش برداشتم بوسه تو پاریلا داراویک رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 32 رقم 7 11 رقم 6 اگر کیه اگر قیامت باشی جون چه اگر قیام پافتورو پام پافتورو پافتور باشه مقصد پلوتونا رسکر برو همه پافتوره با فکر یا میدونم یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت کدام کدوم زنه آشی جان شود اگر کیام 3900 داری 5 6 7 کتی اگر نماد یک دو سه 300 داری اگر 5 6 رقم 4 اگر 300 داری رقم 1 کفونده میرم 31 آش شود 2 21 3 20 4 12 5 20 6 11 7 10 رقم 1 و 31 باشی چوکه 5 پفتار باشه نفسه شروع نه پلوتون همه برارو میکشم یه مینوت برادرها جون پلوتون همه برارو میکشم یک دو سه چهار پنج شش اگر قیام 5 6 7 3000 اگر نماد 1 2 3200 اگر 5 6 رقم 4 9 یک کفونده میرم رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 6 21 7 20 اگر 5 شهر برم ادرو 900 برم ادرو اگر 5 شهر بنویس اگر بدروی رقم 1 5 6 برش دیگه نگوی اگر بکشم گب دخته اگر 5 شهر که 5 شهر بنویس اگر
мекашимаш 1 5 6 10 18 намекунам рақами 1 кафонда 20 5 10 6 ошава 22 рақами 6 ошава 1800 акай қиём менависем 5 ҳафтори ака пул парт акай 5 рақами 4 пул парт ака نوشیده که ماشه یک دو سه چهار پنج شش آمادگی شد بچه تلویزیون بعد نکن تقریبا 5 6 7 3 9 صدوره اکای من 1 2 3 3 صدوره اکای 5 رقم 4 نولوایی رقم 1 کفونده 11 2 20 3 11 4 10 5 11 6 3 карол 7 дувол 7 20 рақами 6 3 карол бошавад шарои нам менависем акай қиём боши шавад салом ва алайкум салом акай одилшоҳ як ду се саломат бош ака 5 6 7 ака одилҷон инами 1 2 3 5 6 7 кати якодир ҳами 6 рақам кати 10 патерия задистанд ай аввал эфир то охир эфира задистанд рақами 4 хоҳишманд бошӣ марамад ака одил рақами 4 4 ака одил ака одил пул парто ватсап дадишам 1800 парт як минут бародарам ман маккада несем
قبل سرکت کش باشم و کشیمش. یک دو سه چهار پنج هفت. یک دو سه چهار پنج شش هفت. دو سه چهار پنج شش هفت. کودی پول تا پرتا کودی. کودی بازی را زدش که کجوجه. برادر رقم 4 دا خوشمان است. رقم 4. رقم 4 دا خوشمان باشه نویسه شیرینه. یا رقم 4. برادرای رقم 4 هم میگیرین کارتا را میکشین. کارتا تاپ تایوره. خب که اینجا کم طرف دیر میکنم رو خیلی بکنم. شعرهای نه رقم 4 هم می نویسیم برادرای جان. یا رقم 4.
شعرهای نری رقم 4 می‌نویسیم. شعر بچه ها منم. که مارودارو یا رقم 4 می‌نویسیم. که بودیم پریکو مکابی خواهم گیر چون وزیر از ادشگاه باد کرد به خودم چیو پریکولی سود منکشو یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک منوت برادرها پلاتو نامه برارو میخونمش که خیام پنج شش هفت چهار گریف 3900 کیلومتر که نمت سیسه اگر خیام 4 5 6 7 اگر 4 نیم هزار دوره که نمت یک دست یکم 1200 روبل دوری بس تمام درجه رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 6 23 هم خاموشه بچه رقم 7 10 رقم 6 و 23 که خیامت که خیام باشه چوم پفتار همین رقم ها پفتار اکه نیمه اکه اکی پفتاره خیام اکه خیام پفتاره اکه پفتار باشه میکشمش که خیام پفتار گرفتم این بخصم اگر خیام 500 دوره اکه نمت 300 همه هم رقم های 1 11
د 11 3 30 4 10 5 22 6 20 7 22 رقم 3 و 30 اوشی چواکن من هفتار هر ده کلمات هفتار کلمات هفتار باشی میکشم بچه کلمش نه مدنی بیسه داریم درش همینجا کی خزانه زنده است یک دو سه چهار پنج شش هفت کدام میزنه آشکی جا میشم چرا کدیستی دو بلا اکه خیام سرم صدره اکه نعمت 1200 کدام میزنه آشوه رقم یک کفوندن سر میکنم یک ده دو 12 سه 20 4 11 5 10 6 21 7 22 اگر خیام آشو شود میرم هفتار میکشم یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش کدام میزنه اخشیدو میشود اکه قیام 4,500 داره اکه نعمت 300 رو بلای رقم یک کفوندن سر میکنم 21 رقمی 2 21 3 24 10 5 26 11 7 22 یا برگر که خیام آشی چوه 1800 اگر پفتار باشه اکه نعمت بنویس اکه 600 روبل دیگه فردا پفتار 600 رو گاهی 500ش که نمیشه شما دم ویگرنه 3000 ویگریش شما دم ویگرنه یا هم 300 میریم اگر مخفولتون نباشه 300 میکشیم تا که نمجون کفتر هم میکشه
اگر قیام 5100 داره، اگر نعمت یک دسته 900 داره. رقم 1 میکفونم 20 2 20 3 10 4 20 5 21 6 11 7 11 یا 21 رقم 5 تمام دیگه 21 نیستن. یا رقم 5 21 اکثر خیامت. هفتاره که نمه یک دو سه چهار پنج شش هفت کدام بزنه آشار اکر خیام 5700 داره اکر نعمت نوری. رقم 1 11 2 21 3 10 4 22 5 21 6 20 7 31 آش چوکر خیام 1800 دیگه اکر نعمت پفتاره پفتار اکر نعمت جان پول پفتار چی زده 6300 میشه. که نعمت جان پول پارتو کمترم دوامه. که قیام 4 5 6 7 اکر 6 300 داره اکر نعمت رقم 1 2 3 900 کدام میزنه آشو چوا رقم 1 20 رقم 2 12 3 20 4 20 5 11 6 20 7 21 آشو چواکر خیام چه کدام من نه قبل نیست کنم اکه معصوم نامدگی اکه
دسر удалить کردیم بود ایسر و سنوید کردیم پول نامدگی 70 بچه میگه پولی را من خونده باشه اگه قیام 6900 اگه نمد نام کدام بزنه خوش شد رقم یک میرم کفان بقید سر میکنم 1 12 11 13 4 22 بده 5 10 بده 6 21 بده 7 10 بده 4 و 22 شبکه نمت هفتاری هفتار اکه نمت پول پرتا هزار و هشتصد و نه. اپرا دیونه شد برادران نه نوشت وقتی می نوشت 7300 و 7500 اگه قیام 7500 داره اگه نمت 900 رقم یک میکفانم این نرد بینم 22 2 10 3 10 4 21 5 20 6 20 7 22 رقم یک 7 22 21 هر دشانده بکشم نک چی باید یک هفت یک هفت یک هفت رقم یک 12 رقم 7 31 آمده آشش شود 1800 اکی خیام بود هفتار اکی نمه هفتار باشی نویسه کرد هفتار یک دو سه چهار پنج شش هفت کدام بزنه آش شد اکه قیام 8100 اکه نمت نام کدام بزنه آش شود رقم یک میرم رقم یک 11 2 12 3 10 4
11 5 11 6 20 7 21 باشه چند و 21 او بازی چند یاردم نکنه نه اکه برای شوریدن گرفتم اکه مقصد بایم دیده او بازی چند یاردم نکنه نه اکه برای شوریدن نه اکه نه اکه برای دیگه چی گفت یا پای کارونو رو نمیفهم دادن رو شوریدن که اکه نباید پفتاره پس اکه گاب نیست اکه نباید اکه بیغاز اکه نباید برادر خوش من باشه نیستم 4 5 6 تا بگیرم اکه یا 5 6 7 تا اکه خیام 4 5 6 تا بگیرم یا 5 6 7 تا که خیام بنویس چی گپه شدی چه هیچ گپ نه اکه محمد اینجا اکه خیام کت 6 تا اکه گپ کتا 5 6 7 این آزی هم اینو در کمیل زیرت بونم کمیل زیرت شنام را شنوانده بشه یک به یک بود یک از خیام اکی یک به یک زد بستن اکم 1 2 3 4 چند دونه؟ 9900 داره اکم آب پیشی حوزی اکی بودشتن 3 و 4 اکی نسه اگان بازیم دار میدون اکی گپ ختم بازینگر کیست بیگو ببینیم جد 8 نفر خب بازینگر نباشه اکر کیام اخی من نمیدون در موبایل 8 نفر کی ای هولا جان نه اکر محمد هم بازینگر هم بعض زدگی 3 گو نه نرد بینم یک درم بنویسن شعر بچه ها مرم یک درکه محمد چی گفتنی داریم؟ رقم یک درم بنویسیم 8 نفره هیچ چیز سازه گشت شدیشم و شاشه گرکه گشتیم در اینجا کتی همه اکر خیام و کتی نی در تعلق دیگه تایسین چه کتی تایسین چه شتگی گب دودیستیم اکم رقم یک درم بنویسیم شعر بچه رو یک در چی خیلی رقم یک در مرمت این اکای محمد همجا اکای نعمت اکای قیام همه آدم های سخت 500 کسی رقمی چی برم یاد سه دست 500 کسی رقم گاب نیست پرابلم نیست پرابلم اما اکی اینا 5 6 7 اکای کی نونو چی بود اکای قیام 500 اکای محمد میگه سه رقمی یاد سه دست بریم چی گفتی اکا اکا میشه اگر بشه 5 6 7 اکا قیام
اکای محمد جان شما چنده اکم؟ اکای محمد جان 1 2 3 1 2 3 رقم 4 میپشم میشه اکای محمد جان خودتون پارت اکای کنیم از اون اومده 2000 اومده گه اکم کرم اومد باز به اخیر خط زنم اتر نیستیم نمیتونم دو نیم هزار ویگلی شرمه دونیم برادارا هزار خفوش آمد کم آمد اکک دو نیم هزار ویگلی شرم اکک قیام 5 6 7 8400 8400 1 2 3 کرم اومد تو بیای دادا تو مکتب خوندگی من معلم شد رقم 4 نیست برادران یک دو سه پنج شش سه پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه در اینجا میمونم شب برادران میخوام اکم آمد 1 2 3 یک نیم هزار داری اکه خیام 5 6 7 اکه 8400 داری مقصد ویگلیش 2 نیم هزاره رقم 1 22 رقم 2 10 رقم 3 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 اگر خیام یا رقم در پرنیت نمیدر یا نه اگر خیام بنویس وارد یک 1300 در یکم رقم دیگه متر یا نه کاش 7 متر وارد که کیلومتر را مثلا برای وای میشم 6 برابر 7 یک 3 6 7 نمیکشم یک 3 6 7 دمیدم اکه محمد یک ست برابر یکی نیم هزار اکه قیام رقمی 5 6 برابر 7 رو وارد اکه نباشه 7100 داری هم 7100 داری خدام میزنه برادرای جان 3300 باشه شود 3300 رو بود رقمی 1 20 رقمی 3 20 رقم 6 20 رقم 7 30 3300 باشه چوکه می نویسیم پفتار پفتار همی رقم آمده اکر خیمان پفتاره
یک دست سه کارتای خالی. اگر ما آمد یک دست سه نوگیم اگر خیام 5 6 7 8900 داری. رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 5 22 6 10 7 10 و 22 آش شود که خیام دبنیم از آش شود که خیام هفت را که ما آمد که ما آمد 3000 آمده کم یک دست سه کارتای خوله که ما آمد یک 9000 داره که خیام 9900 رقم 1 10 2 22 3 20 5 10 6 21 7 21 رقم 10 که ما آمد 2500 شاب بالا 1000 هفتار باشه میرم یک دست سه 5 6 7 یک دست سه کارتای خالی رقم 1 10 رقم 2 11 3 20 5 20 6 11 7 20 که ما آمد یکم رقم برانه میدروری اکر ندروری یک دو سه 20 ایش هم میگیریم رقم 3 5 7 میکشم اگر ندروری یکی باشه 3 5 7 میکشم سه 5 7 3 رقم 3 پس 10 5 20 7 10 و 20 شد شود کرد که خیام
ببینیم الانش چقدر. محمد پستی یکم که محمد پفره رفتن گیر اکه محمد 1000 روبل داره، اکه کیان 1400 روبل داره. رقم 1 21 رقم 2 22 رقم 3 21 رقم 5 30 6 20 7 20 و 30 شبکه 500 روبل پر اکه محمد. چند داره؟ 10 400 میشه. من 400 داشت وارا کی گرفت؟ وارا نشده که خیال خدا گرفته. از خود 10400 داره که یک دو سه پنج شش یک دو سه کته خوده اکه محمد یکی نمازا داره اکه کیام 10400 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 6 21 و 22 شود.
یک دو سه پنج شش هفت دو سه پنج شش هفت دو سه پنج شش هفت سه کارت خونی اکه محمد نولی اکه خیام 5 6 7 11400 داری رقم یک 10 2 21 3 10 5 21 6 10 7 20 رقم 2 و 5 هر دوتون دارم میکشم 21 و 21 2 5 2 5 2 5 رقم 2 20 رقم 5 10 رقم 2 و 20 که محمد خوش شود اکه خیام 900 داره اکه محمد 1000 رو بود کدام بزنی خوش شود یک دو سه پنج شش هفت دو سه پنج شش هفت سه پنج شش هفت یک دو سه کارت خودی رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 5 12 6 20 7 11 یک و 21 که محمد آشو شود دو نیم از آن اکه خیام همجا دستی اکه خیام یا بار همجا باشی نویسه کم یا بار نویسه که مقصد بدونیم ده همجا یکم ابا چولیکات بالا که خیام به همجا باشی نویسه که مقصد با نبیا بگی که مقصد نولش تو میخدش تو کم مقصد یا بار بنویسه که همجا باشی توگیه یعنی توزام پرد چه خاصیتی وزبین دارد یک دو سه پنج شش هفت دو سه پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه کته خوید برادرها جان میرم بخونم اکه محمد 2000 داره اکه خیام 8400 رقم 1 23 2 10 3 20 5 11 6 3 دامه 7 22 آشو چاوکه خیام چهارگی اکه محمد 1 2 3 4
قبلش 1 2 3 4 باشه میگیرمش. نامشم قبلش آخران باشه تا چه اکم آمد آخران باشه دو چیلک بسین بالا. نه نه چوشه اکای محمد نور اکای خیام نه چوشه اکای محمد رقم 4 اخته رقم 1 11 2 11 رقم 3 10 4 11 یه بچه 5 11 6 3 7 22 همه دکه محمد 11 اومدن. های محمد پس میگن اکه خیام خود تا خمونده $12,400 روبل داری اکه $12,400 روبل اکه خیام داری. هیچ کنامون نکرد خیام همه خود توقعی خود توقعی tam muszę człowieka pojma bo peşvera peşi حالا برکه خیام جان نه همه خود توقع مونده همه بازینگر اومده خفه کده روی کده سیام بشن یعنی سکه نه هیچ کن یه نفره اکه میکشیمشه کم تا دام میتیمشه پول ختم میپارته این آزی مدرون میپارته خیلی بودگر روی کرکن نفسر چلو چی بودن نمیشه مرادارا با خود در پناه الله کلام پولدارا و چردانه سکه قیام و چردانه میشه